مشڪرن جو ها مشڪرن جو ڳوٺ ٿئي. وڏا وڏا ساهه کڻ. ڊاڪٽر، تون منهنجي ڌيء جو علاج ڪر، مون ۾ ٻلي واري اک ڇو وڌي اٿئي؟ انهي ڊاڪٽر کي او هٿيڪو ڪري رکڻو آهي، جي انهي لالي جو علاج بند ٿي وڃي. پٽ مٺل، اسان جا اندر اڳ ئي ڳريا پيا آهن. هن ڇوري کي جهل ته اسان کي سڌا تير نه هڻي اندر ۾. مٺل، جيڪڏهن مان به مڇريمانس نه ته اهو مڪن سان مڻڪو ڀڃي وجهنديمانس ڇوري جو. امان، ڇا ٿيو آ؟ مساڳ جي ڇوڏي جهڙو منهن ڪيون ويٺي آن. ڪيو ڇا ڪو غلط ڪم مواليء؟ نه ماسي، مان پريشان انهي لاء آهيان ته موالي پئسا گهڻا ٿو کڻي اچي. اهڙي امڙ هئي، واهه جو عقل اٿئي. زائفون پريشان هونديون هن مڙسن جي گهٽ ڪمائيء آڻڻ جي لاء. هي وڌيڪ ٿو ڪمائي اچي ته تنهنجي کوپڙي ٿي ڦري. ابو، جي بمبو، تو وارو پوء وارو پيء يعني اڳوڻو فادر موٽي آيو آ ڇا؟ هون؟ بابو پير موٽي آيو آ ڇا؟ ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.